بفكر جنزب مسيو بمثل جنزب مسيو سعره بتعليش مسيو بتحت النار عينه الذي سيطان إذا حبيت حتيات زين أول سبب الهرزين لوا حتيات هيتن عدل إلى من هذا الدار سعيد تزيليا تسعيد تزيليا فكر جنزب تزيليا تقاليد كسرنا عيك دين تلين بالمسارات الإخوانا أرسل حتيات شرايل الجديد وتنا من العنان يسكتون بعض فتي ملان سيروا لني بمن تاي سيروا لن تينها بتي زي حبل قالوا بمصحف قدوس سيروا سيطانون مصحف قدوس እንዳት ቀሰ ይፈቲኑ አመጽሐፍቲ ንመላእክቲ ክርስቶስ ይሞ በእግራ ተቀባይ ተደኝካሞ እስከሃብ ዝጽደፍ ይሉ ዋ መጽሐፍ ቅዱስን በርግማ አይትፋታተነን እግዚአብሔር አምላክ ካዝብላሎ እልል ማንሱ መጽሐፍ ቅዱስ ይመልሽ ስለዚህ ሁሉ ጊዜ መጽሐፍ ቅዱስ ዝጠቅስ መልአክ አይኮንም ሰይጣን መጽሐፍ ቅዱስ ዝጠቅስ ጠገም ይሁሉ ወፈጦ ከአዩ ረቂብ ሙስተም ሊቃነ መላእክት ይፈባል ሚካኤል ኮይ ወዲው ይባል ስለዚህ ዝመተነታት ዝምሰዓረ ግን ከዓለና ሐደረ ወጥዩ አብሳልሳይ ማዓልቲ ወአምሳልስ ዕለት ከብካብ ኮነ በቃና ዘገሊላ ዳሪ ካፕቲ ጾም ምስወፀ ሰንበት ወጥዩ ሶሊው ኢሉ ሶሉስ ይነስማራ እስማዓ አዝማት ያደና ማርያም ኮኑ ሁሉም ويكعافتو تقونو اليوم اتمرعى قل زلمقن زعمقن مرعى يرو بالتعمي بزحز بالتعكو مرعى يرو ويتعيس كريتوس كعاد تعلم امو مسديون مزدك مزامبتون عبت مرعى كده عبت مرعى مسكده حزب سلت بزحه اتويني توديوهم بيجي بعد نسأل أنا كل سنة نجيب لنا نيران كله وين تودهم وين مستودهم نلقسم لمانيتن نلقسم حزانيتن رهرت هلينا سلزمانات عدينا كنست نقل مريم وداي زوم غزاندر وين توديهم إلى لمنا غيراتي هذا الوقت من تبيه مسيح وهم سيدو علي يبقى جيه أتصبت الجمعة مساقط يالني جيه يبقى هالمدينو نمانيو نفي تسقلو ما يقوم لما قوم هو نفس سرمو أي أهل البلاد له دعوة سقلتي لزارة اللومبر أي قولت كنية أي بلاد منافق عندن هاي مولا نتسوي تمساقين دي الواقو موجيلا نهي جبرلا رايكم زبلا فريقان تو تعترتي كيف زبلا كم كوريناتو توم تعتر دغاغي دوم ابويتا اهي لومو نزغان مايم بالأول شديش تجنن يرناو بسرعتهم ها مستجد شديش الإنجليز لو تيبل نزل شديش تجنن مايم بالأول مايم اليوم ما نسمعه بلوك الحمورة تبدأ سوسرلو إلوه نتبدأ سوسرلو منهم تجرب عيشة النسو بعليه تعمل بتوع سنها مسيلوه نتبع عجلة قويه أنت كم زين مسل وين تهي تبتوصل بنتاعي إذا تقدم خولي زنبرين تعال إذا مستسده مستسدون مستسده مستخرو حد ولا وين تبص حجكن زي سيني وين عسكر حركة أتي لتعامى ويني ندهني جيركايو إلو إذا من دار دمرنا جاي فلتو كم جزاء تجري فلتو بيو بس عتاديش بس دمرنا نجار ما يكمل دمرون إتما وين فلتو ولا كجيكم سودلون كم دمرون من فلتو يومين
بدحرزي أتويني أعمو للبز حبوس نأكلات درسس أيونيرو يبلنا ስለዚህ ወይተናምን አኒናን ኢየሱስ ክርስቶስ ቀዳም የተተአምር ዝገበረላ እዛ መዓልት ዚያያ ቃና ዘገሊላ ትባል ቃናን ዘገሊላ ትባል ናይ ገሊላ ወረዳ አታና ቃና ስለዚህ ሀገር ይስም ሀገር ቃናን ገሊላ ሞና አትቦታ ተፈዩ አቃራና ገሊላ ነተማይ አወይኒ ለወጦ እቶም ሰና አውን ካብ ሕፍረት دحانو أوراقا أنا سويت يوجيات ويقولوا خلوا على البيت نتوم سبعة كان خبرتهم على هنوم لكن ماذا بفرح حدث يوم سوني ملك اليوم نيرو قال يوم ده قال قدام كرنتوس بتوعته حدث يوم نيرو هو أمنو أردايو ما تأمرات اليوم أمنو أموتوا عليه. سلذي إذا قدام أي تعامل بجواره وتنا يسكتوس عمل هذا كل سنة هاي كل رهوه مثلث نجار يردانا قدام أي أمر عام قدامه بعلو نتمر باريخو مرعاك دوس كمهانو نتلاس كبارد نتمر عوتي كبارد تناب تقلا خيدو هذا أي نجار جنا بالنسبة لمريم أتوين مستوجه لمينا أماليدا تقول كمهانا للرجاجس كبلينا نرحبلو سالسا أي نجار أتوم كذا كابتن ورم حفلة دينهم أوريات كعبو أبيهم مو عندما يتعامل تجاورلو أما تعال كل تجميل دلو كل سلسلة عمل كل سلسلة عمل سلسلة ورن قدام يتعامل في أيامه ስለዚህ ዝባ ዓሊና ወይታና ለሐና ኢየሱስ አብቃናና ገሊላ አኸዩ ንማይና ወይ ዝለወጠሉ ዕለት ስለሆነ ቅድስት ቤተ ክርስቲያንና ሁሉ ጊዜ ተዝክሮን ተብዕሎን በማህሌት ዝማሬ ስብሐታት ለእግዚአብሔር እናመስገነት እትነብር እግዚአብሔር ብስሩ ይመስገን እግዚአብሔር ብስሩ ይዝለት እግዚአብሔር ዘይሰርሖ ስራሕ የለን لمون أنا نسومن بالمت تعدينا يو مسيوم سنة بدرر عبد بنا محدر هيوتنا خلوت هيوتنا نيجاريا هيوت لوكو 5 ساعة عالم حلو 5 ساعة عالم كي يزنبل كابت فنانا ديابلوس نفتنون عون عناون تفتن الناس للزبل نعوف بعد حافرو سلذي كاون ننتي كدحنا እግዚአብሔር አምላክ ሁሉ ጊዜ አስቀመናን ወሮ ወኡል ማላለት ቤተ እግዚአብሔር መጥና ቃሉ በስማ ቃሉ ሰዲና ልብና ተለውጡ ንነሳ ተነስና ስቡር ደግሞ ይቀበል ጋር ደምን ህፃናት አይተው ህፃናት ኃጢአት ባህል ነው ጋር ደምን ያወጣ እግዚአብሔር ከኃጢአተኛ ነው يمكايكو تسوي أتكان الله أتكان للسها أتكان تقوى عيكم كرات تدريس مساءكو تايدا نتوم حاجاتنا تهتاب تلقمسو أتكان ما يدليو اليوم من السها من يعفو بقبرم تليقو مالو أوراني سلسي كريستوس أملاكنا سقاي نولد دمين نولد مستسري حاتياتي زبلنا ودمور يسوس كريستوس يعني السهلنا أمكولها تاوينا كل حاجاتنا لحقنا دم وجه يسوع كريستوس سبب بقى أيكين بقى جاري أسرائيل أسرائيل سيد حاجاتنا تاتينا إن أمالينا أين الأيد هو حاجاتنا تاتينا ثم كان أذكر كمساتنا سألت كوينا حاجات بسرعنا جن بكم نرتك أملاكنا وأقوى كما أبصان كم نرت كان أمر كم بدلنا أيهم النابلنا كنسل إنجبانا مو እግዚአብሔር አምላክ ነፍሱ ሁሉ ምን ይቃናን ተምጥባና ይፈጽማና ድማ ይፈጽመና እበጣናን አለና እግዚአብሔር አምላክ ዓለምና ሰላም ያምጣ
وسبحان እግዚአብሔር ብየለሁ አብግን ሁሉ ጊዜ ከምንብሎ ናይ ሀገረ ስብከት ምተብርሃን ብሎ እንደ ህፃን ምስለኒ ሁሉ ቢገለ እሱን አሸረፍ እንጂ አነ ስራሃ ተሰጥቷል እሱ ከፍለኝነትን ገንዘብ ፈቲው ጸሊሙ ተጀጠን አይተጀጠን ሀገረ ስብከት ተገንዘብ ሙልአተን ከፋ ብለን ይዙ ስለዚህ ከፍለኝ ሕጅዕሉ ከፍ ተኮይኑ ኩልና ሓደ ሓደ መካዝኖች እና አገር ንፈለሉ ከመይ ሓቢርኩም እንታይ ኢሎም